سلام عيدات عربي لعالم يعني سلام عيدات عربي لعالم يعني سلام مهر مهر مثال يعني سلام مهر مهر مثال يعني سلام دات عربي لا سلام عيدات عربي لعالم سلام عيدات عربي سرس بسود چن بروغ لگئی سے جان میں مال میں لگئی سے جان میں مال میں سلام داٹھ عربی لال میں سلام داٹھ عربی لال چاو چاو شال و رنگ رات ولا بے کیا پھل کھیل جانے کا سلام عيدات عربي لعال ميان سلام عيدات عربي لعال مكانا لا مكانا ششي اثر گچھی نا سناز نال میانے اثر گچھی نا سناز نال میانے سلام عیدات عربی نال میانے سلام عیدات لال میانے حیات لال بڑا سرمائی تیچو بل گئی مال میانے جان میانے بل گئی جان میں سلام عیدات عربی لال میں سلام عیدات مدنی
کت کرہ اخ کت چونکہ میں کو گوڑے من چھ مبارک باد اش قلبی لگاو انشاءاللہ المستان امن علماء کرامن سے اتستیم انشاءاللہ اش حسن برم رو اش پنی خطر سعادت من دی سمجھان ان کن چھ تو چھو جوان پنن وقت کتی گزارن کت پور چھ گزارن یمن مجالس مز پنن وقت گزارن چھ سعادت من دی اخ کت کر بہ یہ کہ سو کیا چھ سو پیڑ بیس اس بوجھ دیت علمی نکات بوجھ علمی نکات یز نہ ونان چھ علم بوزن علمی نکات محترم قانون گو سو بذات خود مو پان بوزن علمی نکات یا اس اس ونی جن سو عبد الرحمن شمس صوب تمو بوزن علمی نکات باقی علماء چھ نسبت گژھ بناوین وابستگی یس تھاوین شیخ سعدی رحمتہ اللہ علیہ پی میں یاد دبان اک سات تج میں مچ مٹھا اتس کے بگفتا من غلے نا چیز بودم اتے ہت مس مچو مشک ات مچ یس معطر اتس مشک یوان مدب مچ کر مس کلام دپن می چھن یہ پنن کا کمال ولیکن با ولمتتے ولیکن مدتے باگل نشستم مگر کیہ کالا گئے میں سنگت میت نسبت یت گلس سے یت پوشس سے ایم کوئی اثر سو میں منز دورمت جمال ہم نشین درمن اثر کرد یہ میانس ات گلابس چھ یس کمال ات چھ یہ خوبصورتی ات چھ یہ جمال ات چھ یم اوصف یموی وصفو کر مت اثر وغر نہ من ہما خاکم کی ہستم نہ چھس بہ حقیقت اس مز میت وتن گس علماء سے بہن گس علماء سے کیسے ایمن نشی کے انشاءاللہ لاران ہچان وتھان بہان اللہ تعالی دین ونیت بوجت عمل کرن توفیق جناب مشتاق صاحب.